چہ بازیں گناہاں چہ، بازیں ردیاں چہ، پدا روچگی وتی اہتمام اور دبوجی اور پدا اے معاملات ہستاں، شما جوڑیں گوں، چونکہ اے جمعہ روچا دین و دنیا حوالہ ایک پروگرامے ہستیں ریگولر، و اے پروگرام ءَ مروچی مجلس ہمے وڑا ٹہینتا۔ و مئے دومی پورشن ہم ہستیں گوں کہ مات و پت یا چکانی ذمہ واری اہم، مذہب ءَ گوں تعلقیں، گوں دنیا ءَ گوں تعلقیں کہ مروچی مئے معاشرہ و چاگرد ءَ مختلفیں آلات آں، مختلف ٹیکنالوجی آں، تو آئی سرا ہم بحث و تران کنیں وتی اسکالراں۔ ما بندات ءَ واجہ آہانی مہمان کہ نشتگاں، ما آہانی گوما گپ و مجلس کنیں و آہانی تعارف ءُ پجارے کنیں۔ مئے اولی نندوکیں واجہ مفتی عبدالرحمن شاہوانی صاحب۔ واجہ وش اتکیں مراگش ءَ۔ وش نام بئے واجہ۔ تئی وش اتک بئے جوڑیں۔ اللہ احسان۔ واجہ مفتی عبدالرحمن شاہوانی مدام جمعہ روچا کیت انت تو اے مجلس ءَ مختلفیں مذہب و دین حوالہ ءَ مجلس کن، وتی اہل لیکہ شمارا سر کن۔ ہرچو کہ من گوشت کہ مروچی اہتمام رمضان یا رمضان مبارک ءِ تیاری حوالہ ءَ و آئی ارزشت و آئی اہمیت بابت ءَ واجہ ہما دیسیں گوشت کنیں۔ شرف دارم مئے دومی مہمانیں واجہ غلام نبی باہند صاحب۔ واجہ وش اتکیں۔ وش نام بات واجہ۔ واجہ غلام نبی باہند ءِ تعلق چہ پنجگور ءَ، نبشتہ کارے، شاعرے و زانتکارے، پی ٹی وی ءِ ریٹائرڈ ملازمے۔ و واجہ ما گیشتر، چونکہ مات و پت ءِ حوالہ ءَ یا جست کنیں کہ مات و پتانی چے ذمہ واری بی، و رمضان مبارک ءِ حوالہ ہم جست پرس کنیں۔ و شرف دارم ما سیمی مہمانیں واجہ غلام جان نصیر صاحب۔ واجہ وش اتکیں مراگش ءَ۔ وش نام بے واجہ۔ واجہ غلام جان نصیر ہم تعلق چہ پنجگور ءَ و ماشاءاللہ مدام دیوان ءَ کیت ایں و شر موٹیویٹرے و سر و سوج کنوکے و کس کر اے حوالہ ما گیشیں جست کنیں۔ ما بندات ءَ مفتی عبدالرحمن شاہوانی تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ رمضان مبارک اہم ترین پرزاں ہوار بی و ایشی ارزشت اہمیت زیادہ انت کہ ما اسلام روح مطابق اے ماہ ءِ اہتمام ءَ بکنیں یا ماہ ءِ ہما کہ فرض و لوازمات ہستاں، آہاں ما پورا بکنیں تاکہ ما سرخرو و سوبمند بیں۔ تو اے ماہ ءِ مناسبت اگر چیزے گوشے۔ نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجہ ڈاکٹر زاہد دشتی، شمئے باز منتوار کہ شما مارا وقت داتے، ہمے پروگرام ءِ تہ شرکت کرتے، ہمے مستقل کہ است سنگت واجہ وحید جان ات، مرچی آ گوں ما نیست۔ آئے ممکن ءَ ہمے پروگرام چاریت۔ ہاں۔ واجہ، ہر مردم کہ یک سفر ءَ روت یا یک کار ءَ کنت یا یک پروگرام ءَ جوڑ کنت، آئی خاطر یک تیاری ءَ کنت۔ تیاری کنت۔ اور انسان ءِ زندگی ءِ تہا دو پہلو انت۔ جی، یک آئی دین ءِ پہلو انت، دومی آئی دنیا ءِ پہلو انت۔ اللہ تعالیٰ ءِ کلام پاک ءِ تہا اللہ تعالیٰ فرمائنتا، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ یعنی اللہ تعالیٰ انسان ءَ وت تعلیم ءَ دنت کہ وتی دنیا ءِ بلائی ہم شمن درخواست کن اور وتی دین ءِ بلائی ہم شمن درخواست کن۔ پہ ہمے خاطر رمضان ءِ ماہ ءِ تہا مردم، ہر مردم ءَ تیاری کنگ ءِ تعلیم نبی کریم صلی اللہ علیہ وسلم داتا اور رمضان ءِ تہا یک محدود مدت انت، ہما مدت ءَ مردم چون بگوازینت۔ مثلاً رمضان انکا طویل مدت والا ماہ نیست، آئی 30 روچ انت۔ مچ سال ءِ تہا صرف 30 روچ ہمے وڑ کاینت کہ آوان ءِ تہا ہر چیز ءِ ویلیو زیات بیت۔ مثلاً فرض ءِ ویلیو کہ است، 70 گنا زیات بیت۔ یک فرض نماز ءَ کہ وانے، آئی ترا ثواب 70 نماز ءِ رسیت۔ اور ہمے وڑ یک نفل بیت، نفل ءِ درجہ ہم پدا فرض ءِ درجہ ءِ تہا کیت سر بیت۔ پہ ہمے خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وتی معمول ات، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وتی عادت ہمیش ات کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وتی یک دعا است، فرمائنی کہ اللہم بلغنا رمضان، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اے اللہ، اب مئے رجب ماہ توکا برکت مان کن اور شعبان ماہ توکا برکت مان کن اور اما را اے توفیق بدے کہ اما رمضان سرا سر بین۔ تو ہمے خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم باقاعدہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ عادت ات کہ شہ رمضان ءِ دیما صحابانی خاطر یک تیاری باقاعدہ روڈ میپ جوڑ کرتا۔ ہمے بزرگ ہم ہمے وڑ کننت کہ 6 ماہ خالی آوانی اے عادت ات کہ رمضان ءِ خاطر دعا کرتگ انت کہ اے اللہ امارا رمضان ءِ ماہ ءَ سر بکن۔ اور پدا رمضان ءِ تہا کہ مردم ہما اعمال کنت، پدا ہما اعمال ءِ قبولیت ءِ خاطر ہم بزرگ 6 ماہ دعا کرتگ انت۔ تو اے حوالہ ءَ شہ مچانی پیش یک انتہائی ضروری کار ایش انت کہ مردم رمضان ءِ تہا کہ روچگ بیت، ہمے خیال اور ہمے سوچ و فکر ایش انت کہ مردم وترا شہ خالی خوراک اور ورگ ءَ پابند کنت، خوراک نہ، یعنی ورگ اور آپ ءِ چہ ورگ اور نان ءِ ورگ، اے روچہ ءِ معنی انت۔ حالانکہ روچہ ءِ معنی اے نہ انت کہ تو آپ مہ ور اور نان مہ ور، بلکہ روچگ ءِ معنی اور رمضان ءِ ماہ ءِ معنی ایش انت کہ تو شہ ہر گناہ ءَ وترا دور بکن۔ جی، جی۔ مثلاً تو اگاں روچہ ئے، رمضان ءِ ماہ ءِ تہا تو روچہ اشتگ ئے، گڑا ترا لازمی انت کہ شہ دروغاں وترا شہ دروغاں پرہیز کن اور ہمے وڑ شہ حرام ورگ ہم پرہیز کن، شہ مردم آزاری ہم پرہیز کن۔ یعنی اے رمضان ءِ بنیادی ءِ ہما کار انت کہ ایشانا ہر مردم ءِ خاطر کنگ ضروری انت۔ باز جوان۔ جی شرپ داراں، رمضان المبارک ءِ حوالہ ءَ گپ بوگ ءَ ایں، واجہ مفتی صاحب اہمیں نقطہ پیش کنگ ءَ ایں۔ تو اسلام ءِ اصل فلسفہ فرض مناسبت ءَ ہم چارگ کپی کہ ما رمضان المبارک ءِ اصل فرض کہ است آئی ءَ چے وڑا پورا کنیں، تو اے بابت ءَ ما گیشیں جست پرس کنیں۔ واجہ غلام صاحب، انچو کہ واجہ مفتی صاحب ءَ باز اہمیں نقطہ گو، تو چے سرپد بے کہ اسلام ءِ گشتن یا اللہ تعالی ءِ گشتن توکا لازم یک عقل لوجیکی است۔ تو اے ماہ مناسبت ءَ کہ نیکی ماہ ءِ، تو ایشی فلسفہ چی بوت کن؟ و ایشی ارزش چینچو زیادہ ایں، اے بابت ءَ؟ ایشی واجہ ارزش انچو کہ واجہ گوشت، واجہ شما گیشتر ہم سرپد ایں، جی واجہ۔ شرتر باز زان۔ جی واجہ۔ بلے ہر وقت کہ انسان کہ ہما ماس و پس کہ آئی سرا چیزے کہ فرض ہستاں، جی۔ آ ہما وتی زہگارا کستے ہیل بدن تاکہ آ ہمے حقیقت ءَ سرپد بہ بی کہ بھئی، اے رمضان چی انت؟ چونکہ واجہ گوشت، خالی پہ روچگ ءِ دارگ ءَ یا خاص کر آپ نہ ورے، آ گوشی کہ استیں ہر چیز کہ استیں اسلام ءِ، ہر چیز کہ اللہ مئے سرا فرض کرتا، مئے حکم ہمیش اللہ ءِ اور مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہم حکم ہمیش کہ آرا کہ استیں ما ہما منزل ءَ ببراں، انچیں وڑے ءَ پیش بکناں، ہاں۔ چاہے وتی زہگ باں، وتی گونڈیں زہگ باں، وتی مستریں زہگ باں، وتی گسے تہا کستے ہمیشرا ما ہمے وڑا برودیناں، ہمیشرا لائق بکناں تاکہ ہمیشرا داندا دگہ یک مردمے مارا اے جستا مکن، غیر مہذبے کہ واجہ تو مسلمانے بل تو وتی فرضاں کہ نزانے گڑا منی چہ فائدہ ہے مسلمانی؟ ما کوشش ہمے بکناں کہ ہما حقیقت ءَ اللہ و اللہ ءِ نبی ءَ کہ استیں مئے سرا کہ فرض کتا، گڑا باید ما ہمے فرض ءَ ہما وڑا نبھائیناں تاکہ 30 روچ کہ استیں حسابی ءَ۔ اے ایشانی تہا کہ استیں ہچو ٹیم ہم نہیں۔ وہ ہمے قصہ کہانی انت انچو۔ ہاں۔ تو صحیح نہیں، سوب بخش واجہ عید۔ ہاں۔ جی واجہ، باز جوان۔ جی شرپ دارا، گپ و مجلس بوگیں، واجہ غلام نبی بہندہ ہم اہمیں نقطہ پیش کو۔ تو لازم اے چارگی ایں کہ ما باید روایتی چیزاں مزوریں، بلکیں عقل و دانش و فلسفہ و ہما کہ اصلیں چیزیں تو آئی ءَ سرپد بوگ ءِ الما کوشش بکنیں۔ و مفتی صاحب و اسکالرے ہا گیشتر سرپدی دا مارا ہمے وڑا ما گیشیں جست کنیں۔ واجہ غلام جان صاحب تو موٹیویٹر ہستے۔ ہر زندگی معاملاتاں تو مارا مئے قائم پروگرام و مجلس ءَ زیبدار کنیں۔ تو لازم اسلام ءِ یا اللہ تعالی ءِ گوشتن ءِ حوالہ آئی ءِ فلسفہ وتی جاگہ اہم ایں، بلے مئے کرا ما بازیں چیزے روایتی حساب ءَ کنیں۔ مطلب اگر رمضان المبارک ءِ روچگی بہ بی یا نماز بہ باں یا دگہ حج و زکات بہ باں، ما بازیں چیزاں اصلیں رنگا نہ کنیں کہ اصلیں چیز ما گوشگ بوتگاں۔ تو ہمے حوالہ بازیں چیزانی مارا ہاوڑیں ثواب نہ رسی کہ رسگی۔ تو اے بابت چیزے گوشے۔ انچو کہ واجہ گپ جش، مئے باز مہربانی کہ شما مارا انوائٹ کرتا وتی پروگرام ءَ۔ اے حوالہ ءَ ما ہمے گوشیں کہ ظاہر ہے اسلام ءِ تہا اے ماہ ءِ یک وتی فضیلت ءِ بابرکتیں ماہ ءِ۔ ایشی امپورٹنس، مطلب ثواب ءِ حوالہ ءَ یا دومی حوالہ ءَ، اسلامی حوالہ ءَ آئی امپورٹنس ہستیں۔ جی۔ بلے دنیائی حوالہ ءَ اگاں ما بچاراں، اے یک انچیں ماہے کہ ایشرا ما گوشاں منتھ آف ریئلائزیشن۔ جی۔ کہ ترا اے ریئلائز کنائینی کہ مطلب تو اگر سیر ءِ لاپا ترا گژنگ ءِ احساس بہ بی۔ ہاں۔ ترا مطلب اے ماہ ءِ تہا ہما کہ تی احساساں، بیسیکلی ہما احساساں تی تو اجاگر کنے۔ اور اے ماہ ءِ تہا مخلوق زیادہ فوکس بی اور ریئلائز کن کہ بھئی ما اے دنیا ءَ اتکگوں، یک ذمہ داری من ہستیں، ہمسایگ ءِ ذمہ داری ہستیں، براس ءِ ذمہ داری ہستیں، پس ءِ ذمہ داری ہستیں، دومی ءِ ذمہ داری ہستیں۔ اے ماہ ترا یک ریئلائزیشن دنت۔ جی، جی۔ اور اشی تہا ظاہر ہے پدا تو تیوگیں سال ءِ تہا کہ تئی ہرچی کہ تئی ایکٹیویٹی بوتگا یا تئی لائف چے وڑا گوزگا بوتا، تو آرا بھی ریئلائز کنے کہ آئی تہا ما اسلامی پہلو ءَ وتی، مطلب دین ءَ چون پریکٹس بکنیں اور آئی تہا ما چون وتی زندگی ءِ تہا بہتری بیاریں۔ تو اے ماہ مطلب یک احساس مردماں را دلائینی اور ہما احساس ءِ باز یک امپورٹنس ہستیں کہ تو باقی وتی اعمال یا دینی تی آدگہ چیز ہستاں تو آیاں بھی شری ءِ سرا پریکٹس کنے۔ اور ما مردم باز دیستا کہ تیوگیں اگا سال ءِ تہا آ مطلب اگا نماز نہ وانگ ءَ یا کہ دگہ وتی دینی پریکٹس ءِ تہا نہ ایں، بلے اے انچیں ماہے کہ آرا اے چیز ءِ احساس دلائینی اور آ پدا ہمیں وتی دین ءِ وتی ریسپانسبلٹی اور چیزاں سمجھیت۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا ایں رمضان مبارک ءِ تیاری ءِ حوالہ و آئی ارزشت ءِ بابت ءَ و آئی اصل فلسفہ کہ مذہب و اسلام و اللہ تعالی ءِ گوشتن ءِ حساب ءَ یا مئے گڈی نبی آخر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ پیروی کنگ و آئی بلابندی کنگ کہ آئی کتگیں کاراں ما وتی سنت ءِ حوالہ ءَ بچاریں تو آئی گوشتنانی سرا عمل کنگ ءِ کوشش ءَ بکنیں۔ تو لہذا آ مئے واسطہ ماڈل و درور ہم۔ تو اے بابت ءَ الما مارا فکر کنگی کہ ما روایتی چیزاں مہ کنیں، بلکہ اصل بہ کنیں کہ آئی فائدہ و عکس بہ باں۔ جی واجہ، انچو کہ مفتی صاحب، مئے پروڈیوسر ہم جمال صاحب ترین صاحب ہمیں جستا ہیں کہ بعض مردم روچگی داری نا، روچگ بھی نان ورگ و آپ نہ ورگ، بلے انچو کہ واجہ غلام جان نصیر ءَ گوشت کہ یک احساسے مات دیائیں کہ بھی شد گژن چنچو اثر ہستے۔ تو لازم اشیا چی یک بلائیں میسجے روت ایں۔ یا تو وتی نفس ءَ چون کنٹرول کنے، یا تئی توکا صبر ءِ مادہ چنچو زیادہ ایں کہ صبح بگر تا بیگاہ تو ہچ غلط نہیں، یا چماں چی حرابیں چیز نہ گندے، گوشاں چی بدیں چیز اش نہ کنے، او زبان چی حرابیں چیز نہ گوشے۔ تو اے یک قسم برداشت، سگ، اوپار ءِ درسد۔ تو اے بابت ءَ چیز گوشے۔ واجہ، شریعت ءِ ہر عبادت ءِ تہا یک فلسفہ است۔ ایشرا مئے اصطلاح ءِ تہا مقاصد شریعہ گوشنت۔ مثلاً آپ ءِ باروا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیم ایش انت کہ آپ ءَ را ضائع مہ کنیں۔ پہ ہمے خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ہر مسلمانے ہما آپ کہ وریت، آ آپ کہ شاہی منتنت، بچنت، آ آپانا ضائع مہ کنیت۔ آئی تہا اللہ شفائش ایر کرتا۔ ایشی فلسفہ ایش انت کہ تو آپ وارتے یک گلاسے تہا نیم گلاسے تو ایر کرتے، آئرا مردم کہ است ریچنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اے آپارا مریچ، بلکہ ایشی تہا شفا است۔ اصل ایشی فلسفہ ایش انت کہ آپ ءِ ضائع کنگ اے یک جرم انت۔ پہ ہمے خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشت کہ ایشی تہا شفا است۔ یعنی شریعت ءِ ہر عبادت ءِ تہا یک فلسفہ است۔ ہمے وڑ روچاگانی تہا نبی کریم صلی اللہ علیہ وسلم وت گوشتا کہ اے فلسفہ انت کہ رمضان ءِ ماہ ءِ توکا مردم ءَ را وت احساس بیت کہ فقیر وتی مچ سالا چو گوازینی، یک مسکین آئی سال چو، آ وتی سالا چو گوازینیت۔ پہ ہمے خاطر نبی کریم صلی اللہ علیہ وسلم وت گوشتا کہ رمضان ءِ توکا اگہ یک مردم صدقہ کنت، آئرا 70 گنا زیادہ ثواب رسیت۔ اور زکوٰۃ اگہ مردم رمضان ءِ تہا ادا کنت، آئی ثواب ہم زیات بیت۔ جی، جی۔ یعنی رمضان ءِ توکا فقراء اور مساکینانی خاطر یک مزنیں فلسفہ ہے کہ مردم ءَ را وت احساس بیت، یک فقیریں مردم وتی سالا چون گوازینی، فقر ءِ توکا اور مسکنت ءِ توکا۔ پہ ہمے خاطر اللہ تعالی ہر عبادت ءَ یک فلسفہ ایر کرتا۔ ہما فلسفہ ءَ را زانگ، پدا آئی سرا عمل کنگ، اے ہر مسلمان ءِ خاطر ضروری انت۔ باز جوان۔ جی شرپدار، چونکہ رمضان مبارک ءِ حوالہ مئے مہمان پینل گپاں ہم مختلف موضوعانی سرا، تو اے ماہ ءِ فضیلت ءَ گرگ ءِ خاطرا یا ثواب و نیکی گرگ ءِ خاطرا یا چہ گناہ و بدی ءَ چہ دور دارگ، اے مئے درستانی ذمہ واری است کہ ما وتی اسلام ءِ گوشتنانی سرا راستیں وڑا عمل بکنیں و آہانی مارا اجر و ثواب و نیکی برسی۔ تو اے بابت ءَ بایدیں ما سنجیدگی بکنیں۔ شمئے اجازت ءَ، سورہ اخلاص ءِ تلاوتے بی و آئی ءِ ثواب ءَ ما ہم گریں۔ جی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ قل هو الله أحد. کہو کہ وہ ذات پاک جس کا نام اللہ ہے، ایک ہے۔ الله الصمد. وہ معبود برحق، بے نیاز ہے۔ لم يلد ولم يولد. نہ کسی کا باپ ہے اور نہ کسی کا بیٹا۔ ولم يكن له كفوا أحد۔ اور کوئی اس کا ہمسر نہیں۔ صدق الله العظيم۔ جزاک اللہ۔ اے انچو کہ ما گپ مجلس ءَ اتیں، شرپداراں، انچو کہ دین و دنیا، اے جمعہ روچ پروگرام است ایں، تو لازم مات و پت ءِ یک بلیں ذمہ واری جوڑ بی چکاں رمضان المبارک ءِ فضیلت ءَ سرپد کنگ یا آہانی تربیت و ہیلکاری کنگ، جوانیں راہ ءَ رہادگ کنگ یا علم و زانگ ءِ نیمگا برگ۔ و مروچی مئے چاگرد ءِ توکا ہر وڑیں بدی ہستاں، نشہ بہ بی یا دگہ عیاشی، عریانیت بہ بی، اخلاقیات ءِ رویہ بہ باں، مزاج بہ باں، بازیں چیز ہستاں۔ تو مات و پت مروچی چکاں چی باز والا دور ہم ہستاں۔ تو ہمے دوری بازیں خرابی پیدا کنگا ایں و چک وتی ذمہ واری ہم سرپد بوگا نہ۔ تو لازمی اے بابت ءَ ما وتی پینل ءَ ہم گپ جنیں کہ مئے چک موضوع و سرحال دین و دنیا ایں۔ مفتی صاحب، انچو کہ مروچی چاگرد ءِ توکا،